نارا سنا نارا تكبير نارا تكبير نارو کی ایسی گونج میں کہ حضرت کی تھکاوٹ اتر جائے حضرت تھکے ہوئے ہیں انشاءاللہ آپ کو محظوظ فرمائیں گے ذرا زور سے نارا سنائیں نارا تکبیر الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له لا شريك له ولا نزيد له ولا ضد له ولا مثل له ولا مثال له ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وحبيب ربنا وشفيعنا ونبينا وكريمنا وطبيبنا وخطيبنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك لآيات لقوم يتفكرون وقال النبي صلى الله عليه وسلم النكاح من سنتي فمن رغب عن سنتي فليس مني صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين يا إلهي تو ہمیں عامل قرآن کر دے پھر نئے سرے سے مسلمان کو مسلمان کر دے وہ پیغمبر جسے سرتاج رسول کہتے ہیں ان کی امت کو ذرا تابع قرآن کر دے ایمان کی بجلی ہو قرآن کی بجلی ہو ارے سنت کی بجلی ہو تڑپتے ہوئے سینوں میں ایک ہاتھ میں قرآن ہو اور ایک ہاتھ میں سنت مصطفیٰ کر دے اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وأصحابه وأزواجه وبناته وأتباعه وبارك وسلم تسليما كثيرا كثيرا ألف ألف مرة بعدد كل ذرة يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم لنهاية محترم ومكرم Thank you.
حضرت مولانا شیخ الحدیث صاحب، مولانا عبد المجید صاحب حفظ اللہ الامین، اور حضرت مولانا محمد عبد اللطیف صاحب ابن امام اہل سنت والجماعت علامہ عبد الستار توسی رحمت اللہ تعالی علیہ، علماء کرام، حفاظ و قرع عزام، برادران اسلام، معزز سامین حضرات، سب کل پہلے اللہ دا لکھ لکھ شکر ادا کریں کہ اللہ نے اپنے گھر اچ آون دی توفیق عطا فرمائی ہے، پھر خیر والی مجلس، برکت والی مجلس، عزت عظمت شرافت کرامت اور رحمت والی نکاح والی مجلس اللہ نے عطا فرمائی ہے. اللہ کو لے بھی دعا مانگدے ہیں کہ اللہ جو کچھ آتوں جو کچھ سنوں انہوں تے عمل دی بھی توفیق عطا فرما. آمین. اے اللہ ساڑے آخر اور سنن اندر اخلاص اور اپنی رضا بھی عطا فرما. اے اللہ ساڑے کل او کم کرا جڑے کمہ کل تو راضی ہیں، ہر اون کم کل محفوظ تے فرما اللہ جڑے کمہ کل تو نراض ہیں. اللہ عمر ایک برکت نال، اوقات، رزق، عزت، مال، جان، ایمان، علم اور عمل صالح ایک برکت نال، اے اللہ ساڑا سارے دا خاتمہ ایمان تے فرما. اج دا اے جلسہ، اے پروگرام اساڑے عزیز مولانا محمد شعیب الرحمن صاحب دی شادی، خانہ آبادی، نکاح، اللہ ای نکاح دے اندر برکتاں عطا فرماوے، اور میاں بیوی دے اندر آپسی پیار، محبت، مودت، رحمت، شفقت، عزت، خدمت دی توفیق عطا فرماوے. میں نکاح دے موضوع تے عرض کرسا، اور مولانا حضرت مبلغ اسلام مولانا عبد اللطیف صاحب نے فرمایا کہ مثبت انداز انشاءاللہ، نکاح دا معنی تو بڑا سنت، نکاح دا معنی کی نکاح تا کریں نہیں لیکن معنی دا پتہ کون. اج میں اپنے انداز کو ہٹ کے سرے کی زبان نے اندر بیان کیا کریں، اللہ کو مزید توفیق چاہتا ہوں. نکاح دا معنی ہے گنڈ دے بڑا گنڈ بد دے بد جوڑ دے، اور ہر عبادت جوڑ دا ذریعہ، اے بھی پتہ ہے ہر عبادت آپس پیار، اتفاق، اتحاد، محبت، مودت، رحمت دا ذریعہ ہر عبادت. اسلام دے فرائض دیکھو نا، ارکان، نماز کو دیکھنو، نماز اینی اندر بھی جوڑ ہے، ایک امام دے پیچھو تمام مقتدی، سینکڑوں دی تعداد، ہزاروں دی تعداد، اللہ حرمین شریفین کو ہزاروں لکھاں دی تعداد، امام دے پیچھو کھڑے نے. امام قیام وچ ہے تے دنیا وی، مقتدی وی قیام وچ، امام رکوع وچ ہے مقتدی وی رکوع وچ، امام سجدے دے اندر تے مقتدی وی، امام قیدے دے اندر تے مقتدی وی. اللہ جوڑ ہے یا نہیں؟ ایک ہی صف میں کھڑے ہو گئے محمود و عیاض، نہ کوئی بندہ رہا نہ کوئی بندہ نوا. امیر ذریف سارے ہر قوم دا جوڑ دیا، اللہ جوڑ دے حکم پہ دے سبق پہ دے، لیکن جوڑ دا سبق پڑھو تا ایسا نہیں پڑھا. نہیں گھر بھی اختلاف ہے، بیوی نہ اختلاف ہے، لڑ دے بیٹھا لڑ کر. آج بھی ایک عورت بار اللہ دی قسم ہے خدا دے گھر جیڑی انگار کی تھی میں تو دس مینا سنگا، دس مینا ایسی بد زبانی، ایسی بد زبانی. اللہ میاں بیوی دے اندر پیار تے محبت چاہتا فرما. آمین. میں عرض کیا کرنا نماز جوڑ دے. السلام علیکم ورحمت اللہ، جتنے انتے پاسوں بیٹھے ہیں اللہ انہوں نے رحمتہ ہونی، برکتہ ہونی، سلامتہ ہونی، ملائکہ بھی تے لوگ بھی جو مقتدی بیٹھے ہیں تے این شمال دے پاسے جتنے حضرات، جتنے ملک ہیں دنیا، اللہ انہوں سب کے سلامتی ہو. اللہ نماز تا پڑھتے ہیں لیکن نماز تا مانا مفہومی ایسے کنیا
تے السلام والے ضرور دے پاسے اللہ سمجھے ہو اتفاق دا ذریعہ بڑھدا پے کہ نہیں نہیں اے مسلمان زکات دے جل ایک امیر ابھی میں دے تھک مرے نا تے غریب کو ایویں جل زکات دے من لگ جائے ایویں غریب تکے دے ایویں دے جوڑ گھر دے حضرت شیخ الحدیث مولانا عبد المجید جوڑ گھر دے جوڑ گھر دے میری مشکل آسان چکی تھی او غریب دے دل دے اندر جڑی امیر دی نفرت آئی وہ نفرت محبت ہی بدل گئی جوڑ دا ذریعہ بڑھ گئے کہ نہیں بڑھ گیا روزے کو چلے ہکے ٹائم ہی بیٹھے ہیں اللہ سہی دبا ہر کوئی بے وقت کھانا پیا کھاندے اور اللہ دے دے بیٹھے مسکرانے ملائکہ دی جماعت بدن ملائکہ دی جماعت میرے بندے بے وقت کھانا پہ کھانے میرے حکم دی تعمیر پہ کرے گواہ پڑھ بنا مینو تا جنت واجب تے کیتی ہے جہنم حرام کر سن دے من مغرب دے وقت جی میں آدان اللہ اکبر اللہم اینی لگا شمت وقت ہکے وقتی اتفاق دتا درس اتفاق دتا سارے جہاں میں بکھے پیاسے اللہ دی رضا ہوئی روزے دا اتفاق حج بڑے کو حج کو حج دنیا دے جتنے مسلمان پہن جڑے جڑے ملکی پہن مشرقی پہن مغربی پہن شمالی پہن جنوبی پہن امریکہ پہن یورپی پہن ایشیا دے اندر پہن آو اللہ دے گھر ہک گھر جاؤ ہک گھر جھر گھر اللہ ہک شہر مکہ مکہ آو مت بیت اللہ چاہو ہک کعبے دا طواف اتفاق دے کپڑے بھی ہک کر چھوڑ عجیب گال اللہ اوندا لباس یورپی ہے اوندا لباس چینی ہے اوندا لباس ترکی ہے اوندا لباس سندھی ہے اوندا لباس افغانی ہے اللہ اوندا لباس جڑا ہے جرمنی ہے یہ ہک لباس کیویں نہیں کیویں تے فرمایا قبر دا لباس چپا قبر دا لباس دو چادر احرام چکر لباس بھی ایک چکر اتفاق پہ دینا اتحاد پہ دینا جوڑ پہ بڑھے زبان بھی ایک کرو زبان اونسی زبان انگریزی ہے وہ چینی زبان بولیں دے وہ جرمنی زبان بولیں دے اللہ وہ انڈیلیشن زبان پہ بولیں وہ فلپینی زبان پہ بولیں دے اللہ یہ پشتوں پہ بولیں دے فارسی پہ بولیں دے عربی پہ بولیں دے اللہ یہ اردو پہ یہ سندھی پہ زبان ہی کر اللہ کیوی زبان ہی فرمایا میں نے سے لبائک لبائک اللہم لبائک لبائک لا شریک لک لبائک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک زبان بھی ہک کر چھوڑو مکان بھی ہک کر چھوڑو منا دے میدان دے اندر رات گزار دو عرفات دے میدان چ حج جا کے رو کے اپنے گناہوں دی معافی منگ کے امت واسطے دعا چ منگو سمجھے ہو اتفاق دے کے ہاتھ درس کے لیے اور نکاح بھی جوڑ دا دو بڑا مقصد ہے نکاح بھی جوڑ دا دو گنڈھن زہران تا شعیب الرحمن تے انہاں دی گھر والی ایندا جوڑ ہے لیکن حقیقتاں حقیقتاں لکھا ونجے تے دو قوماں دا جوڑ ہے دو بستیاں دا جوڑ ہے دو قریاں دا جوڑ ہے دو شہراں دا جوڑ ہے بلکہ دو ملکاں دا جوڑ ہے دو ملکاں دا جوڑ ہے تو ساسو کیویں جوڑ ہے آپ صلی اللہ علیہ وسلم مجھے نبی تشریف فرمائیں فرمائیں لگے صحابہ دی جماعت انقریب میرے صحابہ دی جماعت مصر ویسی مصر مصر جہاد وستے جہاد وستے غزوے خیال کرے مصر والے میرے سسرار حضرت ماریہ قبطیہ رضی اللہ عنہ ہوتاؤں ہے اللہ سسرار خیال کرے سسرالی رشتے کا خیال کرے سن گنو اجتا بیوی دے پیو کر اگنا لیتا معاف نہیں کیتا معاف کلو دی پڑھ چکی حرام زا آئے
جیڑا منہ چ منتا دے بدبخت دے کتیا کتا ہے گناہ دا ویندا خدا دا واسطہ خدا دا واسطہ اپنی زبان کو کنٹرول کر اللہ کو ناراض نہ کر بیوی دا حق سمجھے تو بیوی دا حق سمجھے سے اللہ اللہ دی قسم بیوی تیرا حق سمجھے سی سمجھے سی بیوی دا حق تو نہ سمجھے سے وہ تیرا حق نہ سمجھے سی اجا صحابوں کو لی بات چھوڑ خاون کو بیوی دا حق دا پتہ کونی بیوی کو خاون دا حق دا پتہ کونی بیٹے کو پیو دا حق دا پتہ کونی پیو کو بیٹے دا حق دا پتہ کونی امی دا حق دا پتہ کونی گرا بھرا دے حق دے محروم ہے پڑوسی دا حق دا پتہ کونی علماء دی خدمت ہے چاہے کرو سنو سنو علماء دی خدمت حضرت شیخ الحدیث دے سبق دے نہ حدیث آؤ کر سنو تو صحیح جو اللہ دے نبی دا کی فرمائے تو ادم ہے سب دکان کل فارے نہ سینا ہے یہ ملہ نہ کام نہیں ہے یہ قرآن حدیث پڑھے اثر کے خدا دے نہ مذاق نہ کر دین نہ مذاق نہ کر ما خلقت الجن والانس الا ليعبدون فتے کوئی عبادت مت کر پہچان کر رب دی تے کو رب دی پہچان کون میں عرض کیا کرنا آپ صلی اللہ علیہ وسلم اشاہ پہ فرمائے مصر والے بڑے سسرال ہیں خیال کرے خیال کرے انہ دی املاک کو نقصان نہ پہنچائے انہ دے بڑھے دے بڑھیاں کو کچھ نہ آکھائے انہ دے عورتوں کو جوان عورتوں دی عزت نہ لٹائے انہ دے بہنا کو برباد نہ کرے انہ دے باغات وغیرہ نہ اجاڑے میرے سسرال والے ایویں کرے جلے بنے ایک پیغام میں نے دے چھوڑا ہے پہل بھی نہ کرے پہل بھی نہ کرے جتا صحابہ بہنے آن جلغار ہوں گے جلغار جلغار اللہ پہل بھی نہ کرے پیغام سنا پیغام یہ ہے کہ سارے نبی محمد رسول اللہ فرمائے تواڑی ایک بچی تواڑی ایک لڑکی تواڑے علاقے تواڑے شہر دی تواڑے ملک دی اساڑے نبی دے گھر ہے ساڑی اما ہے اسا اون رشتے دا لحاظ تے رعایت کرے دے ہوئے پہل نہ کرے سو تواڑے املاک کو نقصان نہ پہنچے سو تواڑے گھروں کو نہ اجڑے تو تواڑی عزت تے عزت وسمتا اسا نہ لوٹے سو اے پیغام تے تو ساتھ چھوڑو لا الہ الا اللہ تسا پیچھے تے لگے ویسے اللہ اللہ دے نبی دنیا تو پردہ فرما گیا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ پھر سیدنا عمر رضی اللہ تعالیٰ آپ رضی اللہ عنہ لوگ منیں یا نہ منیں تو ستا منو نا رضی اللہ تعالیٰ اللہ محشر دے میدانی خلفاء راشدین نا اسا تمام رضی اللہ صحابہ کرام تے نا مصطفیٰ کڑا نبی دے ہو دے کوثر تے جمع تے فرما نبی دی شفاعت نصیب تے فرما حضرت سعد بن وقاص رضی اللہ سیدنا عمر دی خلافت دے اندر مصر پہنچ گئے ہیں میدان جنگ دی جل لڑائی قتل و قتال تیار ہے تلواراں نیام کول بیٹھ حضرت سعد بن وقاص کھڑے تھے اعلان پہ کر ایوہ الناس اسمعونی او لوگو سڑی گال سنو سڑی گال سنو توجہ کرو توجہ کرو تواڑی ہک لڑکی تواڑی بیٹی سارے نبی محمد رسول اللہ دے گھر دے اندر ساری اما کے رسول اللہ دی زوجہ محترمہ سارے نبی ارشاد فرمایا ہے مصر والے میرے سسرالی سسرالی رشتے دی رعایت کرے دے ہوئے پہل نہ کرے سا پہل نہ کرے سو ہاں ہاں توڑی ملا کو نقصان نہ پہنچے سو توڑے بچیاں تے بچیاں کو کچھ ناک سو بڑھے تے بڑھیاں کو کچھ ناک سو اگر تو سمزحمت کی تھی تا اسا بھی مزحمت کرے سو لیکن سارے نبی پیغام پہ دن دن لا الہ
ان الله محمد رسول الله تسا اخر وسواب جود ويس الله نسب دا جرار لشکر کھڑا سندا جے اکھیاں تو انجو آ گئے نے تلوار بھوکا دتی اس بادشاہ دے خیمے تے اوے دے او ملک یا ملک اسمع او بادشاہ گال سن عجیب لوگ ہیں انہاں دے بارے تے سسوں دے جٹھا ویندن جلغار کردے نہیں عجیب گال پہ کرن دے نہ سدی اک لڑکی مصر دی انہاں دے نبی دے گھر وچ ہے سسرالی رشتے دی رعایت کرن دے ہوئے پیا دن اساں پہل نہ کرے سوں لا کو نقصان نہ دے سوں تڑی عزت عصمت تے حق حملہ نہ کرے سوں بادشاہ دسو تے صحیح کی کروں بادشاہ دے اکھیں تو ہنجو آگے نہ کھڑ لگا اے کوئی بادشاہ دا پیغام نہ سمجھو اے کوئی جرار دا پیغام نہ سمجھو کہ نواب تے سردار دا پیغام نہ سمجھو اے پیغام سوائے نبی دے بیا کوئی نہیں دے سنگدا من جنو من جنوں نبی دے جتنے تابعدار دیوانے مستانی اللہ دی قسم جام تے سنگ محمد دے دین کو جاڑ نہیں سکتا اور انہاں دے مقابلے دے اندر تو سن کامیاب نہیں وی سی سندے جرار لشکر دی آندا ہے حضرت صاحب بن وقاص انتظار پہ کرے ہیں سفید جھنڈے لہرا دے پین اللہ ساری فوج کو گھدی آندا ہے جینے جو فوج قریب آئیے حضرت صاحب بن وقاص سمجھ گئے گال انہاں کو سمجھ آ گئی ہے جرار لشکر اعلان کیا کریں دے میں اپنے بادشاہ دی طرف کروں اعلان کرنا دا الہ الا اللہ محمد رسول اللہ میں بھی اعلان کرنا میں اپنی فوج دی طرف کروں اعلان کرنا دا الہ الا اللہ ساری فوج کھڑی آتی ہے لا الہ ان اللہ محمد رسول اللہ بغیر کتاب دے بغیر جہاد دے سسرالی رشتے دی وجہ کو نکاح دی وجہ کو پورا دا پورا مصر اسلام وچ داخل تھی گئے سمجھے ہوگا گل سمجھی میں کہ دو ملک دا اے جوڑ ہے دو اے نکاح دو ملک دا جوڑ ہے ذہن تمیا بی بی دا جوڑ ہے لیکن حقیقت دو خاندان دو قبیلیاں دو کریت دو ہستے دو شہر دو اللہ شہر دی گال ہے جی شہر دی گال کی تھی نظر ہاں خیبر خیبر دا علاقے دے بارے تو سر سنا ہو آپ صلی اللہ علیہ وسلم خیبر دی تیاری پہ کریں نہیں ہاں جہاد اسلام دے جھنڈے کو بلند کرن واسطے اللہ اسا کوئی مجاہد بڑا ہن تے جہاد دا نام کوئی بدلا کر چھوڑا نے ایویں بھی مجاہد بڑے نے طالبان دی شکل دی اندر ہے تاکہ جہاد بدنام تھیوے اسلام بدنام تھیوے پاکستان بدنام اللہ اسلام تے پاکستان تے مسلمان تے جہاد بدنام نہ کرے نہ کرے نہ کرے جتنا غور لائے خیبر دے اندر حضرت صفیہ رضی اللہ تعالی رضی اللہ خواب پہ دے کہ یثرب کو لوں یعنی مدینہ طیبہ کہ چند آندے میری گود ہی پہ دو جی رات وال خواب پہ تری جی رات مدینہ کو لے چند آندے یہودی یثرب آدھ کر دے یثرب کو چند میری گود ہی حضرت صفیہ دے والد جو تھے ان اے تورات دے عالم ہیں یہود دے بڑے ہیں سردار اور انہاں دا خاوند وی یہود دا سردار او وی عالم ہن حضرت صفیہ دا والد بھی آندے خجل حضرت صفیہ رضی اللہ تعالی عنہ فرماون لگے با
اجتری جی رات میں خواب پہی دے دیا یشرف پر ہی جان آدھے بڑی گو دیج پہ اببا نے جینے جو سنے تھے مارس تماشا تو حضرت صفیہ زمین تٹھ گئے رضی اللہ اتنے تک خاندہ پوچھ دے صفیہ کیوں رو دی پہ کے معاملے کیونکہ میں خواب ڈٹھا ہے اببا پر تعبیر پہی پوچھ دی ہم اببا نے میں تماشے مارے خامن کیا تھے کیرا خواب حضرت صفیہ رضی اللہ تعالیٰ عنہ فرمیدن میں خواب ڈٹھا ہے جو یسرہ کل چند آن دیت مڑی گو دی پہ ایو سننا جو حال مارنے سندتا کیا تو مدینہ دے سردار مسلمانہ دے نبی محمد دا نکاح کرنا چاہتا حضرت صفیہ رضی اللہ حضرت صفیہ حیران میں سردار دی جہاں سردار دی دی یہود دے بٹ کے کیا دے پہ خاموش تھی کچھ مدت گزری اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم خیبر دوتے حملہ آور تھی خیبر فتح تھی خیبر فتح تھی مال غنیمت دے اندر بہن کچھ ملا بہن سارے نوجوان باندیاں پڑ گئے نوجوان غلام پڑ گئے بچے غلام پڑ گئے حضرت صفیہ رضی اللہ تعالیٰ عنہ ایک ایسے صحابی دے حصے چے این مال غنیمت دے جو جڑا صحابی چھوٹی قد ہے تھوڑا دیا کالے گندگمی رنگ دے ہن چھوٹی قد دے ہن سادے سو دے ہن حضرت صفیہ انہ دے حصے چاہتے حضرت صفیہ پہ سوچین دی ہے میں انہوں کی میں گزارا کرے سا میں سردار دی لڑکی سردار دی خدا دی اے شکل بھی کیوئی ای میں ہی قد دے اندر بھی چھوٹے نہیں کھڑی نہیں حرام دے دلی خیال ہے میرے آقا جیڑی شرط رکھیں شرط رکھ میں کو عذاب کر میں کو شرط پوری کرے انہ دے موچو نکلے بھی ایک کلو سونا گھنا میں تک مات چکر عذاب چکر مصحابی دے موچو اللہ نے جوڑ جو بڑا بڑا حضر صفیہ رضی اللہ تعالیٰ عنہ رسول اللہ دی خدمت دے پر رکھتا ہے این انہیں آقا السلام وارے کے جارے آقا لگے سردار میں سردار دی گا دے اصلا لٹے پٹے کرو دے میں فلانہ صاحبی دے سے چاہیے ہاں مڑا گزارا انہوں نے لچی سی انہوں نے شرط رکھی جو ہک کلو سونا میں کو دیو چاہتا کہ میں آزاد تھی آپ صلی اللہ علیہ وسلم پر میں دے چھو انہوں نے اپنے مالی پر جڑا مال غنیمتی نہیں انہوں نے حضر صفیہ گھن کے پہ بین او کو دیتا نے انہوں نے عذاب چاہی انہوں نے عذاب تھی کہ جلے والے آنے دل اس دیال آنے کہ اللہ میرے اببا نے تماشے مارے ہیں خامد نے رتہ مارے ہیں جو مسلمانہ دے نبی محمد نے نکاح کرنا چاہتا خیال ہے آہا بار رسول اللہ کی خدمتی چاہتا لا الہ إلا الله محمد رسول الله كلمة پڑھ دیں كلمة پڑھن دے بعد پہ دیں السلام عليك يا رسول الله اے اللہ دے نبی سلامتیاں ہوئن رحمتاں برکتاں ہوئن اے اللہ دے نبی میں سردار دی گھر والی تسا انبیاء دے سردار ہی میں میں اپنے آپ تڑ نکاح پہ دیں دی ہاں قبول چا فرماؤ نبی کوئی اختیار رہی کہ مجلس دے اندر کوئی بکرا کوئی بیوار کوئی متلقہ اعلان پہی کریں دیئے میں اپنے آپ کو تڑے نکاح دے اندر دے چھوڑا گے اللہ دے نبی مسکرا دنن یا سر ایمی حلا دنن یا نعم دلال فرما دنن یا قبل تو دلال فرما دنن نبی دا نکاح تھی وے دے سبحان اللہ اللہ دے نبی مسکرات کے پیفرو دن قبل تو میں قبول کر چھوڑا گے حضرت صفیہ دنی کا محمد الرسول اللہ دنال تھی گئے صحابہ ہوں سچے دے بیٹھن عجیب گل ہے ای قوم دی سردار حضرت صفیہ سڑے گھر دی ہونہ ساڑی اممہ بڑھ گئی ہے سڑے نبی دے گھر والی بڑھ گئی ہے ای قوم دے جتنے بھی رشتہ دار ہیں جتنے نہ دے والدین بھیڑ پھرا ہیں
اساں کیویں انہاں کو غلام بڑا کے رکھوں بادیاں بڑا کے رکھوں اے حیا دے خلاف ہے شرم دے خلاف ہے ادب دے خلاف ہے ہر صحابی نے اپنی باندی کو فرمایا کو من آزاد ہے حضرت صفیہ دی وجہ کو کیونکہ سڈی اماں بڑھ گئی ہے اماں دے رشتہ داروں کو غلام بڑا کے نہ رکھنا چاہتے ادب کونی فرمایا بن تو آزاد جتنے لڑکے ہن فرمایا آزاد ہی وے جیڑی جو آزاد تھی ہے رسول اللہ دی خدمت کھڑے تھی کہ آدھی ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ ہک نکا دی برکت نال پورا خیبر ایمان اچ داخل تھی گئے نعرہ تکبیر نعرہ رسالت اسلام کا پیغام محبت سبحان اللہ سبحان اللہ اس سالی رشتے دار کا خیال کر اپنے سسر کو بھی اپنا والد سمجھ ان کی توہین نہ کر بے ادبی نہ کر سب سے بڑی عزت کر دل جوئی کر خدمت کر لیکن ہن اس نے اسا دے کو وقت اسا اولاد دی تربیت نہیں کی اللہ دی کر کاش کہ اسا اولاد دی تربیت کر وہ اج یہ دیکھاڑا نہ دیکھنا پڑے بھج دی آن دے پین قاری صاحب حضرت مولانا عبد اللطیف صاحب میں کو پتر نے منہ تے تماشے مارن کروں دکھ کے نال کڈ چھوڑا عورت بھج دی پئی آندی ہے حضرت طلاقہ دیتے نے لتا مارے بکواس کی چیز گھر دے گھر تو بات کی گئے اج تربیت اولاد دی کون ہے اولاد دی تربیت دے پہلے باپ کو حلال کھانا حلال حلال کھانا جلے بچہ جمے ہاں او کو غسل لے کے انہیں کنت اذان دے اقامت آ انہاں نا چنگا رکھ بتا حلال رزق کو کھوا جلی بچہ بولن دو ہوے اے بھین برا تے سارے کٹھے ہاں بچہ آ آ آکو آ آ بابا دی بلند آکو آ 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 علماء لکھے نے دے بچے دی زبان تو پہلا لفظ اللہ دا آوے اللہ بچے کو سعادت مند لکھے سبحان اللہ اے تربیت ہے اذا قام صبا سات سال دی عمر ایک بچہ تھی منے نماز دا حکم کر انہی نے فرمایا تلقین کر نصیحت کر واعظ کر حکم اذا قام عشر فضربوہم دا تر دی عمر ایک نماز نہیں پڑھدا مار کے نماز پڑھاویس ای نہیں چھوڑی جنگ بندے ہوندا ہاتھ بھرنا ہلکا مار اٹھے ہوئے پتھے اٹھے میں حضرت قاضی صاحب مولانا فجر لے رمیشا الحمدللہ روزے رسول اللہ دوتے دعا منگی ہے پہلی بھی بچی دوجی بچی تریجی بچی چوتھی بچی پنجویں بچی میں ہر بچی دوتے فوراً نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی خدمتی حاضر سینم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ نے رحمت دیتی ہے میں خوش ہاں میں راضی ہاں اندھی حسد دعا انہاں نام ہے عائشہ پیا رکھیں ودو جی بچی اللہ اے اللہ کے نبی میں راضی ہاں خوش ہاں میں انہاں نام سمیہ تری جی بچی چوتھی بچی پنجوی جیلے پنج بچیاں تھی گئے میں کہے پنج نماز رہیم اے اللہ دے نبی اللہ کو شفا چکر اللہ بیٹے عطا اللہ نے بیٹے حافظ قرآن پڑھے سکتے لو حافظ قرآن پڑھ گئے تریتہ پڑھ گئے انشاءاللہ رابیہ تھی پڑھ دے ہی بولیٹ پڑھ دے اللہ نے لکھ لکھ شکر ادا کرے نا چھوٹا ہلے سے کول پیا پڑھ دے گال پیا کرنا فجر دنی مار بستا میں این آ رہا یا پانی پیا ہوئے تو پانی میں کے تک دے بھوگے سے اٹھو ہے اٹھو نہیں مار یا ہی میں والے کو پکڑے اٹھو ہے اٹھو نہیں مار تربیتی کو آتے ہیں تربیت کرنا عادت بڑا ہوتی نماز کی اپنے گھر کو قبرستان نہ پڑا بیوی کو آپ اٹھی نماز پڑھ بیوی دے حقوق سمجھنا حقوق بیوی سے سمجھے اے پہلا حق ہے
وامر اهلك بالصلاة اپنے گھر والیاں کو نماز دا حکم کرو گھر گھر والیاں کو نماز دا حکم کرو حکم اللہ اپنے نبی کو پہ فرمینن امت واسطے قانون پہ بڑینن حکم کر نماز دا اج تو عید پوچھ دے فلانا کم کیتا گویں دیویں کیتا لڑدا کھڑے مندے کھڑے دا کھڑوتے کدائیں بھی پوچھنا نماز پڑھی ہوی یا نہیں ہائے قرآن دی تلاوت کیتی ہوئی یا نہیں حلال رزق دے بارے تے ان کو مسئلہ دسے یا نہیں گھر دے اندر زیور گھن کے بیٹھی ڈاڑا بی بی تولے چالی چالی تولے باہر لوگاں دے گھر اللہ دی قسم ترے ترے کلو زیور گھن کے بیٹھی زکات ادا نہیں کرے دین دا مسئلہ کو سمجھا اولاد دی تربیت واسطے ان کو سمجھا مسلمانوں ای پیغام کو گھر دے اندر وی پہنچاؤ اللہ دا واسطہ تو کو دینا حضرت یحییٰ بن اقسم اخو رحمت اللہ انتہائی بدصورت نک پھدا ہنے ہونٹ لٹکے ہنے ڈانڈی میں لمبے لمبے ہنے تے کانی میں بڑے بڑے ہنے تے چیچک دے نشان ہنے تے کالے رنگ دے ہن تے اکھیاں چھوٹے ہن سر چھوٹا ہنے تے سر کل گنجے ہن تے قد دے چھوٹے ہن ایسے آدمی کو کون اپنی بیٹی ہے بہن جی کہا جائے پھر ایسا تھا صورت نہیں ٹھیک سیرت نہیں آج بھی ایک عورت آئی گئی بڑی جی وسے دعا چمنگل سے تے ہن ڈاکٹر بھی بڑھ گئی ہے سر تے ہن اون دی عمر سے 33 سال پہ گئی ہن میں پرنے نہیں 33 سال میں کہ حالی بیٹھا تیرے رشتہ ڈاکٹر ہوئے تھے انجنئر ہوئے بڑا مالدار ہوئے تھا میں کہ ایماندار بڑے مالدار مالداری نہ دیکھ ایماندار صورت نہ دیکھ سیرت دیکھنا دولت نہ دیکھ امانت دیانت صداقت شرافت دیکھنا آج اللہ دکھا رہی تو اسی بات سے دیکھو شرطہ رکھی بیٹھنی فلانی شرط بل دھی پپڑی میرا سیٹی محروم کی حضرت اللہ معاف جا محروم نکر کی تھی اللہ تک جنت محروم جا انہوں نے حق کے نا میرا بھیڑ کو حق نہیں دیتا ابا فوت تھی میرا سے کیوں نہیں دیتا بالکل نہیں دیتا پیوی پہلے کل تک پتنا تو کی دیتا اوہی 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 تو تیری اولاد دیکھنا خدا کل تک خدا کیوں اللہ نے حکم کو پیتر نہیں دیتا ہے کیوں اللہ نے عذاب خدا وقت کے لئے چیلنج کیا کرے پھر تو پریشان حال بھی ہے مصیبت آن کے بعد کیوں مصیبت آئیے اللہ نے حکم تروڑا ہی نا اللہ کو نراض کیتا ہی مصیبت نہ آسی نماز اٹھائیں گے تھے کہ نماز دی پرواہ کونی قرآن تلاوت کونی گھارے چاہے اللہ دا ذکر کونی کلمہ دا ورد کونی نبی تے درود کونی اساڑے گھر صاحب جن آگئے تفیض لگ گئے صاحب جادو تھی گئے صاحب فلانا بیمار ہے فلانا وہ نماز پڑھ دے بھائی نہیں صاحب سستی تھی بھائی آئے آئے قرآن دی تلاوت کرے ہیں نہیں صاحب جتا قرآن دی تلاوت ہوئے جنات آسن نماز جو ہوئے اللہ دے ذکر جنات آسن نا آسن جنات آسن ہی بیٹھے تو آدھے اون جادو کیتے اون تبیز کیتے تبیز تو آپ کیتی بیٹھے اپنے گھر کو تو تو جاڑی بیٹھے مال آدھا نہ لے تو میرے گھر تبیز جنات آگے جن تو آپ بڑا کھڑوتا ہے خدا کا بسم شیطان کو تو گھاری چھے دیرے لبائی بیٹھے رحمان دے دیرے چبائی بیٹھے خدا دی لعنت پہ بستی ہے رحمت نہیں پہ بستی ہے تے مالداری بھی چھی ہے ایمانداری نہیں بھی چھی دولت بھی چھی بھی امانت دیانت نہیں بھی چھی سکہ بھتیجا بڑے جا یتیم ہے غریب ہے نال گھر ہے تے ان کو اپنی دینی دیتی ہے نمبردار سے جمعدار سے تھاندار سے ٹھیکیدار سے ان کو دے سکتی ہے آئے آئے صلہ رحمی کرنا صلہ رحمی کرنا یہ تک اجازت نہیں آنا یہ کو کیوں محروم کیا کرنا ہے خدا کو کیوں ناراض کیا تھا سکہ بھتریجہ یتیم ہے
بھانجا یتیم ہے بیمار پہ تو اندھی عیادت تے نہیں گیا تے خان صاحب ٹھیکیدار صاحب نواب صاحب سردار صاحب بیمار جو سی دی وزیر صاحب خندیر صاحب یہ کھڑے اوئے خان پڑے سے اوئے فلانا بھی آیا ہے لکھ جا لکھ جا خان تے دروازے تے عیادت وسی گیا کھڑے سچا بھتری دا نال پئی اوندی عیادت لی یو اسلام تے پٹھے سنے اسلام تے خبردار تو اپنے بال کو اپنے بچے کو یتیم بچے دے سامنے بوسا نہ دے پیار نہ کر اگر وہ یتیم بچہ ایمی دیکھ گی لے تھے آخر میرا با ہویا میں کو پیار کریا وہ بل بلا اٹھے تڑا گھر برباد نہ تھی ونی پھل گھن کے آئے اندھے چھل کے بہر دروازے تے نہ پھکا کسی غریب مسکین پڑوسی نے دیکھ کے بچے نے تے آخر نے سڑا با ہویا سڑے گھر پھل فروٹ ہو گیا اگر ان دن بمبوں تو بدعا نکل گئی تو تو ذلیل نہ تھی بچے خوار نہ تھی گوشت گھن کے اید اتنا نہ بھون جو پڑوسی کو خوشبو بنے ہاں اگر گھنیتا ہی ہے تو پانی اتنا تٹ جو شوربہ تا بنے اتنا اچھا محل نہ پڑا جو غریب دی ہوا تے دھوپ بھنگ تھی بنے کتے ہی اللہ تے کون جنن دی ہوا کو محبوب نہ کرے اللہ تا دین تا تے بیٹی اسے تو محمد دین المزاد کی تھی کھڑے صلی اللہ میں عربی اکرے نہ ہم حضرت یحییٰ بن اکثر یاد ہے نے میری گھر انتہائی بدصورت وقت بلی ہے بہت امام النحو منہی بدصورت کو کون اپنی دھی بیٹی نکاح کی انہوں نے ایک شاگرد آئی استاد جی اگر نکاح کی بھی وکر ہندے استاد چھت کون دا میری شکل تا دیکھ رہے بالی میں پڑھے ایک نر کے بھاجے میں نظار کی میں گزارا کرے میں نظار بیوی کی میں گزارا کرے باتی میں چپ کرو استاد جی شادی کیوں نہیں وکر او بھائی میں بھی نہ چاہتا کہ میں کیا اوکھا کر رہا میں نظار کی میں گزارا کرے بچوک جکا تری کی دفعہ استاد جی وقت دے لوگ بدے ہوندے وقت دے ولی بدے ہوندے چھپے بدے ہوندے چھپے بدے ہوندے استاد جی میں ہکا دیئے ہکا دیئے ہکا دیئے تیتنی حسین اور جمیل ہے کہ نقش و نگار دے لحاظ نہ قد و قامت دے لحاظ نہ رنگ و روپ دے لحاظ نہ اوندے مقابلے دے اندر اللہ دی قسم سیرت صورت دے لحاظ پوری وسطی اندھا کوئی مقابل کو نہیں میں تو کوئی نکاح جلے بنا چاہنا قبول کریں دے استاد نے کہ پاگل تھی اتنی حسین کہ میں بدصورت ہوں چپ کر رہے استاد جی اچھا ہی میں کرو وقت اتنی اجازت لے میں کوئی پوچھا اگر او راضی تھی مجھے تو راضی تو ساتھ تھی ویسا استاد نے وہ مجبور تھی کہ بانجے بانجے یقین ہنے جو کی میں راضی تھی تو میں پر رٹھایا تھا یہ انہوں اپنے دروازے دی گیا دروازہ پیے کھڑ کے اندر اندر آواز ہے من دکل باب کون دروازہ کھٹ پٹے نن جواب پہ دنن ابو کے یا بنتی او میری بیٹی تیرا ابا دروازہ کھٹ کھٹے دا پہ فوراں بج دیئے دروازہ پہ کھلے دیا دے بسم اللہ الرحمن الرحیم ابا سلام پیا کرنے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ او میری بیٹی اللہ دی رحمتہ ہونی برکتہ ہونی سلامتیہ ہونی یا ایوہ الذین آمنوا لا تدخلوا بیوتا غیر بیوتکم حتی تستأنسوا وتسلموا علی اہلہا ذالکم خیر لکم خبردار مسلمانوں خیر دے دروازے تے ونجو اجازت بھی منگو سلام بھی کرو اپنے گھر وچ داخل تھیون لگو بابا دے بلند سلام کرو تاکہ تہاڈے گھر دے اندر اللہ دی رحمتاں برکتاں سلامتیاں داخل تھیون ہائے ہائے اچھا گھر جو کروں حضرت میں وانتے
تو ایک پٹھان کھڑا تھی کہ مولی صاحب ہم بہن تو نہیں ہے، بی بی کو سلام کرے گا، حضرت بیٹی کو سلام کر، بڑی عمر دھائی میں کہ بابا قرآن کا حکم، اچھا اچھا قرآن کا حکم ہے تو آج میں پورا کر ابھی جاؤں گا تو گھر میں سلام کرو گا، گال سمجھا اللہ کرے گھر میں ٹھیک ہے سلام کی تک شرم نہ کر، مندے کڑے نے شرم نہیں بھی آتا، دیکھے رہے نے شرم نہیں بھی آتا، بھاگو کو جڑے ہیں سلام کرے دیتے بیوی کو بیٹی کو کی کا سلام کرنا سے میں روپیہ کرنا سلام پہ کرنے دیتے بیٹی نے دروازہ کھول اے ابا کیف جیتا کی میں ہو جب پہلنن یا بنتی حل رائی تے یحییٰ بن اکثم او بیٹی میں کو دستا سید تے یحییٰ بن اکثم کو ڈٹھے یا نہیں جواب پہ دینے رائی تو ہوں لیکن اون ویلے ڈٹھم جلے بالغ نم اللہ دی قسم ابا جڈن دی بالغ تھیاں میری نگاہ غیر محرم دے نگاہ تے نہیں گئی آئی تا پردہ ختم تھی گئے اللہ دی قسم پردے کوئی نے حکم سمجھاوی نہیں او مسلمانو یا ایوہ النبی قل ازواجک و بناتک و نساء المؤمنین اے نبی اپنے گھر والیاں کو اپنی بیٹیاں کو چار بیٹیاں حضرت زینب حضرت رقیہ ام کلثوم فاطمہ الزہرا اخو رضی اللہ عنہم مسلمانہ دی عورتوں کو حکم دے دو یدنین علیہن من جلابی بہن گھر کل بیر مجبورا نکلن پہ بھی بنے جلابی یعنی برکا کر کے آؤ پردہ کر کے آؤ پردہ کر کے آؤ رب دا حکم دے قرآن پڑھتا سہی سمجھ سہی علماء دی خدمت وچ بیٹھ سہی آج پڑھانی سے پڑھا سے تا سمجھانی سے سمجھائی سے تا عمل کونی اللہ قرآن پڑھان دی سمجھان دی عمل دی توفیق چڑے آمین میں عرض بیا کریں راکھا ابا پردے دی گال آئی حضرت کی ای گال کو پوری حضرت با یدید بستامی آکھو رحمت اللہ اپنے خانقاہ دی تشریف فرمائیں حضرت شیخ العدیس ایک عورت ہے یہ پردے دے اندر پردے دے اندر یہ حضرت دی مریدنی ہے مریدنی مریدنی ہے مریدنی حضرت با یدید دی مریدنی شیخ دی خدمت کھڑیے مرشد دی خدمت پیر دی خدمت پردے کھڑیے پردے دے پردے پردہ نہیں چھوڑا اون تک آلی بھئی وہ کو مرید اسا بڑے نہیں نہیں جڑے اسا دے ہاتھ نہ گھٹے پیر نہیں گھٹے آئے تبایی آئے بربادی چھی گئے حضرات جی میرا خواہ دو جہاں نکاح کرنا چاہتا ہے وہ کو منع کرو دو جہاں نکاح نہ کرے حضرت جی میں سوڑ دیں پھر میں نے بی بی میری بیٹی جن لے اللہ کو اجازت دے دے میں کون ہوں کو روکا مسنا دو وصلا سا وروبا چار نکاح دی اجازت ہی بھی اجازت چار نکاح دی وَإِنْ خِفْتُمْ اللَّهَ تَعْدِلُ اگر انہیں عدل انصاف قائم نہیں کر سکتا وَالْحِقُّ نِکَاح کر بجھا بھی نہ کر قرآن نے ہر گال سمجھا دی اگر سمجھا لے عدل انصاف کرے سکتا اسا ہیک نال عدل انصاف نہیں کر سکتا اسے بھی اترین اکی رہے عرب دے اندر ہے عرب دے اندر ایک گال کر کے میں نے استاد ہن شیخ الحدیث ہن مدینہ منورہ میں انہوں نے دیگار تو پر سمجھنا اللہ عدل انصاف دیگار ہون وضع دی پی حضرات میرا سامن روجہ نکاح کرنا تھا دیکھو منع کرو روجہ نکاح بل حضرت جواب پہلے میڈی تھی جلی شریعتوں کی اجازت پہ جن دیا تھا اجازت دیا رہے دے قرآن اجازت دیا رہے دے نبی دا فرمان اجازت میں کون ہوں کو روکا تریجی دفعہ دی حضرت کو روکا اور میں کی میں روک آخر لگی حضرات
اگر میں چہرے تو کپڑا لہاواں تسا میرا حسن دیکھو حیران رہ میں تو تیرے خاوند تو کی پئی ہے تو جے نکاح کیا کرے لے میں کوئی شریعت اجازت جو نہیں دے میں کی میں چہرہ سن دے پے ہو گل سمجھ آنی پئی کہ نہیں آ سمجھ نہیں سمجھ مسئلہ چلے بجی میں جو حضرت باجدی گسامی سنن ایویں آہ دیکھ آہ ڈٹھن تبھی نال مریدین بیٹھے ہیں خلفاء علماء بیٹھے حضرت کی گل اون تے ایو کو جاکے جو میں تیرے تو کپڑا لہا میرا حسن دیکھو تے تو ساتھ تو تیرے خاوند کو کیا پائیے جو دو تے کچھ نکاح کرے گا مگر تو سگال سمجھی نہیں تو سگال سمجھی نہیں این عورت کو اپنے حسن دیتے اتنا ناز ہے اتنا فخر ہے کہ اپنا شریک دیکھنا گوارا نہیں کرے دی حالانکہ اندہ حسن ذاتی نہیں عطائی ہے باقی نہیں فانی ہے مستقل نہیں عارضی ہے اے عورت اپنے حسن تے اپنا شریک دیکھنا گوارا نہیں کرے دی وہ خالق حسن اپنا شریک دیکھنا کیویں گوارا کرے مسئلہ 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 ہاں اج رب نا شریک بڑے کھڑے قبراں تے کھڑے مرشد کو مننا سے رب کو نہیں سے مننا ہاں دکان تے یقین ہی بھی رب تے نہیں بھی ملازمت تے یقین ہی بھی رب تے کون مزدوری کے اندر تک یقین ہے کھیتی باڑی تے یقین ہی بھی لیکن اللہ تے یقین کو یہ شرک ہے شرک بچ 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 میں گال کیا کرے نہ حضرت یحیی بن اکثم رحمۃ اللہ گال یاد ہے نا یحیی بن اکثم رائتوہ اے ابا میں او کو ڈٹھا ہے ابا یہ پوچھتے کئی فشک نو ہوں دی شکل کی میں ہے جواب پائی دین دی ہے تبھی ہوں بہوں بد صورت ہے بہوں بد صورت ہے ابا پیا دے او بیٹی اگر میں تیرا نکاح یحیی بن اکثم نال کراں کیا تو قبول کرے سے یا نہیں فوراً آخر لگی ابا میں اون دی صورت نہ پئی دے تھی میں اون دی سیرت پئی دے تھی ہاں ابا اون دا مان نہ پئی دے تھی مان پئی دے تھی ہاں آمان پئی دے تھی ہاں ابا اون دی دولت نہ پئی دے تھی امانت دیانت صداقت شرافت تے علم اور حکمت پئی دے تھی ہاں ابا میری دنیا تا گزر ویسی میری آخرت سنور ویسی ابا میں اودی خدمت کر کے اللہ کو جنت حاصل کرے سا ابا حکم کر تعمیل کرے سا ہاں ہاں سن دے ابا جی میں جو سن دے اکھیاں تو ہندو ہن اس بھجدا ویندے حضرت یحیی بن اکثم دی خدمت دے اندر حضرت بیٹی نے قبول کر چھوڑے تساں بھی قبول کرو تے مجبور کیتا اسی فرمایا استاد جی اللہ دی قسم مجبور نہیں کیتا جب میں کل پوچھے کیویں ہیں دس بد صورت ہیں لیکن الفاظ ہوندے سنو الفاظ پیادی ہے میں صورت نہ دے تھی سیرت پی دے تھی ہاں مال نہ پی دے تھی اعمال تے ایمان پی دے تھی ہاں دولت نہ پی دے تھی امانت دیانت صداقت شرافت تے علم تے حکمت پی دے تھی ہاں میں اون دی خدمت کر کے اللہ کو جنت حاصل کرے سا میری دنیا تا گزر ویسی آخرت میں بھی سفر ویسی ابا حکم کر تعمیر کرے دی ہاں حضرت یحیی بن اکثم انہیں آسمان کو پیدے تھے اکھیاں کو ہنجو نے اللہ میں انکار کرا این نعمت کو محروم نہ تھی بیٹھے فرمین دن ہاں میں قبول کرے نا نکاح تھی گئے مسلمان او شعیب الرحمن سنو نکاح دے بعد اللہ حدیث مبارک چاہ دے نبی اکرم صلی اللہ علیہ وسلم بعد مرتبہ سیدہ عائشہ فرمانے نے لقمہ تروڑ کے میرے منہ دے نیاں تے میں بھی لقمہ تروڑ کے رسول اللہ دی منہ مبارک ہی دے نیاں ہن دے ہو ہن تے تو ساتھ ہو مول صاحب ایسا کو بھی غیرت بڑا ہونا ہوتا ہے آئے
اے نبی دی سنت دی سنت میں اپنی گل کراں اپنی سراج روم دے اندر ایک شخص ہے ہر میری بیوی میں ہے ای میں ہے بس حضرت کو ملنا لاش نا گاہ گاہ تے کر سیالکوٹ دے اندر ایک وقت دے ولی ہی پیر ہیں مرشد ہیں عالم کافی انہاں دی مرید ایک مرید انہاں دے گھر دے دروازے تے گئے حضرت دی زیارت واسطے ملاقات واسطے دروازہ کھڑ گیا حضرت گھر ہن کو نا حضرت دی بیوی بیٹھی ہوئی مرید پیا پوچھ دے حضرت گھر کی ہن اون دی بیوی آکھے سے وہ الو دا پٹھا کونی کونی اون آکھے میں پتہ نہیں بھلا دروازے تے کھڑو سی بھلا پیا اے حضرت دا گھر ہے نا حضرت دا کبیا کبیا دا گھر ہے آکھے آقا تہیم وہ کتا لوگڑ کی تھی پھر نہ بتا سکے یہ شودا چپ کر کے مونجھا دی کے پیا اگو حضرت آن دے پیا دیوی جو ہی حضرت مہاں دے بیچے این رستہ بدل حضرت سمجھ گئے میرے دروازے دیکھ گیا رستہ بدل اوے پترہ عورتیں اوے وہ جو قریب ہے کیتا گیا حضرت مسیح میں کم گیا اوے کیتا گیا حضرت مسیح میں وہ خیلی کم ملن اوے میرے دروازے دیکھ گیا میں کہ جیہاں فیر توڑے دروازے دیکھ گیا اچھو سونی میں نہیں کہ بہت کچھ سونی میں نہیں مہاں کہتے ہیک دفعہ سن کے تو پریشان کیا میں میں ہر روز سن رہا ہر وقت سن رہا اور ای میں سن رہا جو حیران تھی میں لیکن برداشت بھی کرنا صبر بھی کرنا اور پھر معاف بھی کرنا ہدایت دی دعا بھی کرنا اگر اللہ نے میں کو عزت دیتی ہے تو این بیوی دی وجہ کو اللہ نے میں کو عزت عطا سکتا ہے عزت کر دیتا ہے عزت المراد ہے نہیں تو تو اندھے سامنے حد بند جلوں بزار شہبت ہے تو اندھا برس تو پکڑی ہوتا ہوئے تو وہ دی ہوئے اے عزت نہیں ایک کو بیجار دیا ایک کو بیجار دیا گھر ایک بڑا وَقَرْنَ فِي مُوتِكُمْ حکم دے گھر دے اندر بے مجبوراً نکلنا پیا ہے تو بھائی گانے ورنہ گھر اچ بے ایویں بے جیویں میخ ٹھوک دیتی میں دی دیوار دے اندر او مسلمانو اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمین دن بعض مرتبہ اللہ دے نبی لقمہ تروڑ کے میرے منہ دین دے سن میں بھی لقمہ تروڑ کے رسول اللہ دے منہ مبارک حضرت یحییٰ بن اکثر نکاح تھی کہ بیوی سامنے بیٹھی ہے آسمان کو پہلے دن اللہ اج ہی سنت دے عمل دیوی توفیق چاہتا فرمائی لقمہ پہ تروڑے دن بیوی دے منہ دے اندر دے ون لگے حسن و جمال کو پہلے دن نقش و نگار دے لحاظ نال قد و قامت دے لحاظ نال رنگ و روپ دے لحاظ نال سورت سیرت دے لحاظ نال ایویں لقمہ دتا نے ول آسمان کو پہلے دن فورن پیا دن سبحان اللہ و بحمدی سبحان اللہ العظیم او خالق حسن تیری مخلوق کتنی حسین اور جمیل ہے تو کتنا حسین اور جمیل ہو بی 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 آدم خی مسلمان فتح عائشہ صدیقہ بھی لقمہ دین دے ہن ایویں لقمہ تروڑا نے یحییٰ بن اکثر دے منہ چ ڈیون لگے دند لمبے لمبے ہونٹ لٹکے نک پھدا ہے رنگ دے کالے ہن چیچک دا نشان ہے کن وڈے وڈے ہن نک پھدا ہے سر کل گنجے ہن سر چھوٹا ہے لقمہ پئی دے گئے آسمان کو پئی دے دیا دی الحمدللہ رب العالمین اللہ میں تیری رضا تے راضی ہاں اللہ دی خدمت میں کو گھن کے اس لیے دے اندر میں کو جنت چلے میں اللہ میری دنیا تا گزر ویسی میری آخرت سوارے
جیوے جو حضرت یحییٰ بن اکثم یہ گال سن دین روان لگ دین بیوی پی آتی حضرت روان دی گال نہیں اے تا خوشی دا مقام ہے حضرت یحییٰ بن اکثم جواب پہ دین بیوی میں خوشی دے آنسو بیٹھا وگھن دا گا خوشی دے آنسو بیٹھا وگھن دا گا گال سن جلے میں تے کو دیکھ سا میں رب دا شکر ادا کرے سا میں اللہ دا شکر ادا کرندے کرندے جنتی داخل تھی ویسا تو جلے میں کو دیکھ سے صبر چا کرے سے صبر کرندے کرندے تو جنتی چ ویسے اللہ قرآن پہ فرمیندے صابرین بھی جنتی ہیں شاکرین بھی جنتی ہیں تو بھی جنتی ہے تے میں بھی جنتی ہاں سندے تیم بہت سارا ٹھیک ہے اللہ تعالیٰ عمل دی توفیق چاہتا نکاح دے موجود ہے تو بہت کچھ آکھنا آئی بہت کچھ آکھنا نبی اکرم صلی اللہ علیہ وسلم جی ازواج مطہرات نال جو خیر دا سلوک ہوندا ہے اللہ دی قسم بعض مرتبہ اماں عائشہ صدیقہ فرمائیں میں اگر جھاڑو دین جھاڑو گھن لوں اللہ دے نبی خود جھاڑو دین دروازے دے اوتے صحابہ فرمائیں دین جلے دروازے تک جھاڑو دیوان لگنے اسیں اگو دیتی فرمائیں ہاں ہاں اترو کو چھوڑ دو میرے دروازے تے جبرائیل آ دے میں جبرائیل دے استقبال تو اپنی توہین سمجھیں فرمائے گھر ہی اگر سالن کھڑی اندھے نال تو آدھے نا ہاتھ بٹا اندھے نال دامن کر کپڑے پہ کون بھی بیمار ہے تو خود تک ہو حضرت مولانا عبداللہ صاحب اسلام آباد رحمت اللہ علیہ رحمت اللہ علیہ مدینہ منورہ جو آنے ہیں تو میں بعض دفعہ کھاری ٹکے نہ ادھی رات کو میں دیتا ہم ادھی رات مولانا عبداللہ صاحب اپنے کپڑے تھے اپنی بیوی دے کپڑے آپ تھوڑے کھڑو آپ مولانا عبداللہ صاحب کلا دفعہ میں کہ حضرت میری بیوی بیٹھی ہے اے وہ کپڑے دھوگ مشین ہی تھے تھوڑا ہے نا نہیں میری بیوی بیمار ہے میری بیوی بیمار میں خدمت کر رہا ہوں خدمت وہ اس نے بڑی خدمت کی ہے اس نے بڑی خدمت ہاں خدمت اصل ہے یہ میں کرنا تھا ہون تھا تم بس عجیب گالے نہ تو والے کو معاف کرنا ہے تو ڈمبھرا کو معاف کرنا ہے نہ بیوی کو معاف کرنا ہے نہ بیوی دے خاندان کو معاف کرنا ہے کوئی کامی پیا بھجدا ہے اوئے کتھے بھجا میں نے اوئے جی کتے دے پیچھے اوئے کیوں ہے کتے پیچھے بھجدا پے اوئے کتے نے مجھے کاٹا ہے او تو کی کرے اکے اون دے دند نہیں تے میں دے دند نہیں میں بھی کٹے شو چبلا اوہ کہ آج تک تا میں نہیں سنا جو اوندے دان نہیں تھے اوہ تک وہ کٹ گئے تھے اوہ تو کتا آئی نا تو کتا پڑھ دے کتا نہ پڑھ کتا نہ لڑ نہیں اپنے آپ کو سنبھا حضرت کو میں آکھاں دعا چا فرمیشن تو پجھے دے خیر کتے شعیب الرحمن اے دیڑی یا اللہ حضرت امائی سے صدیقہ لی یہ لکھوا جڑا میں حقیقت بھی آدھا میرے کو یہ عورت نہیں اے مرد ہے ہر وقت لڑتی اور میں کہیں میں کر آج تو نبی دی سنت عمل کر انشاءاللہ خیر وہ جو گیا ہے نا والو جن والو حکیم کی تا دی شرم آدھی مرد تو شرم آگی اور وان جو ایسی کرتا سی وان تری جن مرد تو شرم اوے وان میں حکم کیا کر من کے حکم تو لکھ مالی تس مت اونے ہم سوچے اونے بھی فوراں پیران تحت رکھے میرا سردار میں ہوں تک جنی بیعت بھی گستاخی کی اللہ واسطے میں معاف چکا سن دے پہ نبی دی ہر سنت ایک حکمت دی حکمت تو سبھی عمل کرے سوئی چھے دعا کر شوا باقی جلالی تقریب جلدی ایسا کہیں زمانے کریں دیا سے مولی صاحب کر گئے مولنا فاروق عمر فاروق سنا گئے تو اللہ واسطہ ہن حالات ہی میں نا جوڑ بڑھاؤ تک ایمان بچ وے ایمان بس اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وصلي وسلم عليه ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا يا مولانا انك انت التواب الرحيم
ربنا اغفر لنا ولوالدينا ولإخواننا ولأخواتنا وللمسلمين والمسلمات وللمؤمنين والمؤمنات الأحياء منا والأموات رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا اے کریم رحیم اللہ جو کچھ آنکھ سے سنا سے عمل دی توفیق عطا فرما اخلاص عطا فرما اپنی رضا عطا فرما اللہ تیرے بندے ہچا کے بیٹھن اکھیں تو ہنجوا کے جھولی پھیلا کے بیٹھن ادھی رات گزر گئی اللہ تیری رحمت آسمان دنیا تے آ گیا اللہ ترچہ فرما اپنی رحمت دے فیصلے چا فرما امت محمد رسول اللہ دے خال تے کرم چا فرما اللہ ساڑے خال تے وی ساڑے بچیاں دے ساڑی گھر والے دے خال تے رحم و کرم چا فرما اپنے احکامات تے زندگی بسر کرن والا چا بڑا اپنے نبی دی ہر سنت تے عمل کرن والا بڑا کریم اللہ اج تیرے احکامات بسر گھرن دے اندر تروڑا ویندے اللہ ساگو غیرت نہیں آندی شرم نہیں آندی فکر نہ کریں دی اللہ فکر کرنے والا تیرے نبی دی سنت دی جنازے پہ نکل دے مساکو اکے تو حج نہیں اے کریم اللہ رحیم اللہ صحابہ کرام رضی اللہ عنہم اجمعین سچی محبت چاہتا فرما عقیدت چاہتا فرما صحابہ کرام دے رستے دے چلن دی توفیق چاہتا فرما اللہ تابعین تبع تابعین ائمہ مجتہدین سن صالحین علماء اولیاء اتقیاء سلخان المحبت چاہتا فرما اے کریم رحیم اللہ جڑے دفرتاں کریں اللہ انہوں کو ہدایت نصیب تو فرما ہدایت نصیب نہیں ذریعی رسوا اے کریم رحیم اللہ جو بیمار ہیں انہوں کو شفا کاملہ عاجلہ نصیب فرما چھوٹے ہیں بڑے ہیں مرد ہیں عورتیں ہیں گھراں چ ہیں ہسپتالاں چ ہیں اے کریم اللہ روحانی بیمار ہیں جسمانی بیمار ہیں سارے کو صحت کاملہ شفا کاملہ عاجلہ نصیب فرما جڑے قبراں سم گئے اللہ انہاں دی قبراں کو جنت پاک بڑا جہنم دے گڑاں کو محفوظ چ فرما قبر دی تاریکیاں کل محفوظ چا فرما قبر دی دہشت اور وحشت کل محفوظ چا فرما قبر دی عذاب کل محفوظ چا فرما قبر دی کیڑے مکوڑے کل محفوظ چا فرما اے اللہ اسد بزرگ امام اہل سنت حضرت علامہ عبد الستار قونسوی رحمت اللہ علیہ رحمت اللہ علیہ اللہ مزید اللہ کو جنت لباس عطا فرما جنت عطا عطا فرما کروٹ کروٹ رحمتاں تے مغفرت عطا فرما قرآن دے نور نال انہاں دی قبر کو مزید منور چا فرما اللہ تیرے بندے ہاتھ جا کے حضرت واسطے رحمتاں دی دعا پے کرن اللہ انہاں دی قبر کو رحمت دا گوارا مزید چا بڑا رحمتاں چاہتا اے کریم اللہ قیامت دی دہاڑے دی ذلت رسوائی کول بچا اس دن اپنے نبی دی شفاعت نصیب فرما حوض کوثر نصیب فرما پل صراط معاملہ آسان چا فرما نامہ اعمال دے خاطی چاہتا چا فرما اے کریم اللہ حضرت مولانا عبداللطیف صاحب انہیں دے جتنے بھائی اللہ سب دی عمر اوقات رزق عزت مال جان حضرت شیخ الحدیث حضرت مولانا عبد الکریم اللہ جتنے علماء اولیاء خفار تے قرا تیرے بندے ہر چا کے بیٹھن اللہ انہاں دے گھراں دے اندر اپنی رحمت چاہتا فرما اللہ ساڈے اولاداں کو ساڈے واسطے صدقہ جاریہ چا بڑا اسا کو اپنے والدین واسطے صدقہ جاریہ چا بڑا اللہ ساڈے خال تے تس چا فرما اللهم اغفر وارحم لأمة محمد صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم اللہ اوقات رزق عزت مال جان ایمان برکت دے نال خاتمہ ایمان تے چا فرما اے اللہ آخری وقت اپنا کلمہ نصیب چا فرما لا الہ
إلا الله محمد رسول الله صلى الله عليه على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين آمين يا رب العالمين برحمتك يا أرحم الراحمين.